بادشاهن، شهزادن، وزيرن، سوداگرن، عقلمندن، بيوقوفن، ٺڳن، ديون ۽ قصا داستان ٻڌڻ جو شوق آهي ته بنا ڪنهن دير جي اسان جي چينل کي سبسڪرائب ڪندا. مهرباني. لطيف سرڪار چئي ٿو، سڃي نه وڃ سسئي اڳيو نيني نانگ ٻجهني. سڃي نه وڃ سسئي اڳيو نيني نانگ ٻجهني. ڪيٽا شينهن چرن ۾، رڇ رهاڙيون ڪني. ڳجهون ڳاڙهي باس تي، هت ويڳاڻيون وتني. ڏينڀو ککر ڏونگهري، ٿا ڏکايون ڏنگ هڻني. مرشد گهوٽ لطيف چئي، تنهن کان پوء ٿا ٻجهني پکڙا ڄام پنهل جا. پر سسيء جي سريء سان ٿيندو ڪيچ ڌڻي ڪانڌي، سسيء جي سريء سان ٿيندو ڪيچ ڌڻي ڪانڌي، پڇڻ ڪارڻ پنريء جي منڊهائي ماندي، ليڙن جو شاهه لطيف چئي تو آرياڻي آندي، پنهل پيراندي ڇل نماڻيء نصيب ٿئي، برو فازا بات جني جي سانگو روان ٺيٺي، ڏين پارسيون پاڻ ۾ ايذا بل ايشي، ليڙا رات لطيف چئي نيائون نيشي، پنهل پرويشي. چل پيادي ڪجان پنڌ ۾، پر سو سو ڀيرا سکن کئون آهي ڏکن کي شاباس، سو سو ڀيرا سکن کئون آهي ڏکن کي شاباس، جيسين هيم پنڌ ۾، تيسين آ منهنجي پاس، جڏ پنهل سان ملياس، ته ويچارا ويا هليا.